بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر فهم غافلون لقد حق القول علی اکثرہم فهم لا یؤمنون انا جعلنا فی اعناقہم اغلالا فہی الی الاسقان فهم مقمحون وجعلنا من بین ایدیہم سدا ومن خلفہم سدا فاغشیناہم فهم لا یبصرون وسواء علیہم اانذرتہم ام لم تنذرہم لا یؤمنون انما تنذر من اتبع الذکر وخشی الرحمن بالغیب فبشرہ بمغفرۃ واجر کریم انا نحن نحیی الموتى ونکتب ما قدموا وآثارهم وکل شیء احصیناہ فی امام مبین واضرب لهم مثلا اصحاب القریۃ اذ جاءها المرسلون اذ ارسلنا علیہم اثنتین فکذبوہما فعززنا بثالث فقالوا انا الیکم مرسلون قالوا ما انتم الا بشر مثلنا وما انزل الرحمن من شیء ان انتم الا تکذبون قالوا ربنا یعلم انا علیکم لمرسلون وما علینا الا البلاغ المبین قالوا انا تطیرنا بکم لئن لم تنتہوا لنرجمنکم ولا یمسنکم منا عذاب علیم قالوا طائرکم معکم وإن ذکرتم بل انتم قوم مسرفون وجاء من اقصى المدینة رجل یسعى قال یا قوم اتبعوا المرسلون اتبعوا من لا یسألکم اجرا وهم مہتدون وما لی لا اعبد الذی فطرنی والیہ ترجعون اتخذ من دونہ الہۃ ان یردنی الرحمن بضر لا تغن عنی شفاعتهم شیئا ولا ینقذون انی اذا لفی ضلال مبین انی آمنت بربکم فاسمعون قیل ادخلوا الجنة قال یا لیت قومی یعملون بما غفر لی ربی وجعلنی من المکرمین وما انزلنا علی قومہ من بعدہ من جند من السماء وما كنا منزلین ان كانت الا صیحۃ واحدۃ فاذا هم خامدون یا حسرۃ علی العباد ما یاتیہم من رسول الا كانوا هم یستہزئون الم یروا کم اہلکنا قبلہم من القرون انہم الیہم یرجعون وان کل لما جمیع لدینا محضر وآیات لهم الارض المیتۃ احییناها واخرجنا منها حبا فمنہ یاکلون